السلام علیکم دوستو، میں ہاں مزمل فاروق، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مزمل فاروق۔ دوستو، اڄ دی ویڈیو وچ میں اے ݙسیساں کہ میں جیڑھا کہ اپݨی ویڈیو کیڑھے کیمرے نال بݨینداں تے ایڈٹ کتھ تے کرینداں تے تھمبنیل وغیرہ او کتھ تے بݨینداں۔ تے ویڈیو سٹارٹ کرݨ کنے پہلے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے ویڈیو کوں اینڈ تک وی ضرور ݙیکھسو۔ تے دوستو، میں جیڑھا کہ کائن ماسٹر توں ایڈیٹنگ کرینداں تے اوریجنل کیمرے نال، موبائل دے اوریجنل کیمرے نال جیڑھا کہ میں ویڈیو بݨینداں جو کہ ہݨ وی بݨدی کھڑی ہے۔ تے اوندے علاوہ پکسل لیب، اوندے نال میں تھمبنیل وغیرہ بݨیندا ہونداں تے اوندے بعد ویڈیو کوں ایڈٹ کر کے اوندے بعد اپلوڈ کر ݙیندا ہونداں۔ تے باقی اگر تساں وی تھمبنیل اگر بݨاوݨا چاہندے وے تاں میکوں کمنٹ ݙسو تے میں انشاءاللہ تہاکوں تھمبنیل بݨا ݙیساں۔ تے باقی کائن ماسٹر توں اگر ایڈیٹنگ سکھݨی ہووے تاں او وی میرے نال رابطہ کر سڳدے وے۔ تے باقی دوستو، ویڈیو اگر اچھی لڳے تے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرو سا۔ تے اوندے علاوہ میکوں ٹک ٹاک تے ونڄ کے فالو کرو، اوندے بعد فیس بک پیج وی ہے اتھاں وی، تے انسٹاگرام تے وی ونڄ کے فالو کر سڳدے وے۔ تے ملسوں انشاءاللہ نیکسٹ ویڈیو نال۔ اللہ حافظ۔